ما غير تبدلت، ما غير عشت. عشت مازال في مليح. حتى الاسلام ان تقارن لغة القران تقارن. هو في الجنة. لغة voilà. منه كنا نشك باللي هذيك تيلي دا مازيغ واش كيقبلش ربي. لازم تيلي دا عرب اش كيقبل ربي، اللي غتيلي دا رومي اللي غتيلي دا non، إلي دا مازيغ ربي اش كيقبل مشات ليه، parce que تاش كيخلقن اصلا السمزون، تاش كيخلقن، تاش كيجينا مازيغ وش كي langue. قيم همي قيم كاش كيجي في ربي مشات تلي تبع دي سنين يما كنت مازيغ وكتعجبش كيعجبش كيعجب راه السن بين يماك، يماك اش كيديورين صوت ضيش سمازيغ اغين سنتين تمازغا تجي تمازغا وتروح تغير notre culture، notre langue، اللغة تيش ديال ثرار فلاك خلاص. اجمل ما سيسايل هم دار فاش تاكير ما كان نزرع ايوا شو ما تمطلب امازيغن توكلخن وغير القراينسن سوما غاس ولا ما القبائل مازال ما هذي تسدون شي طاح هذي تسدون ومن باللي بصح ثلاث الجنة تعرف هكا واش كي ولد غاية ما سير عرف النظام ايطاليين ايرانيين ويا ايوا شو حاجة مازال كان يضرب كواغي تاكي. نتش يما رشيد روح la Turquie، روح اسطنبول وحضر غير ديال الجامع سواء الدرس تركي سواء الخطبة تركي، وغريم دوك يروح ايران كيف كيف تثرين الفارسية ماني تروح دي الدول الاسلامية كنت اعرابنا تثنية اعراب تنسن، اعراب تثنية اعراب تنسن، الاتراك تثنية تركي تنسن، الفارسيين ايران تثنية فارسيه، ماني تروح اندونيسيا ماني تروح تثنية غير نتشين غير نغلوب غير نغيلس يشاني ربي نجيت ونخسر روحنا من ثلاثة عرب. والله باش تيلي دي مسلم مش شرط تيلي دي عرب، إلي دي مسلم مش كذا مازال، إلي دي مسلم مش كذا مازال، مادام اللغة يا ربي تشين ويشك دي القرآن إنك باللي إيه إنك إلسا ماشي في خدمة ماشي كي تمشي وشي غاك إلس انت مازال وشي غاس هما إلس انت روميت هما l'anglais وما هما وما الفارسية وما تركيت وما كل les langues اللي خلق ربي يدوش ربي دي الدنيا ثاني. وإذا كل طفل les langues نسن، وإذا كل طفل اللي ثمورت نسن دوك الشيء نسن دوك دائما نسن غير نمشي نجا la langue تروح زينة. تشيني تليض دوين السلامن إوا كان أد يسواس أد مليلن إمازيغن ملان لا المنقى فرانسيس la convergence inter-amazigh ولا كمديا دوين يخدمن يوتزلي تكذا علي عمران إوا شو تناظر في دوكلاياكي يعني شو نتسبع؟ الشيء لأن ذي ثمورتنا كامل لأن بني مزاب لأن الشاويين لأن القبائل لأن الشنويين لأن الترقيين voilà يسمى نجمة التيلي ثمورتنا تقوى. ما قلت تيليش انا من les États-Unis امريكا، ما تيليش انا تيليش انا الامريكان ذا القوة ولا ماشي ذا القوة c'est puissance. إيه نمشي نغسل خير ثمورت نمشي نغسل نيك نتاكي الموذان مش نخسن نفس تمورت غنرس تمورت نمشي نتخمام ونغس هذه الوذان هذوش الراي وذان يلان نجمن السوقير تمورت السيدين غروساون تمورت تبان تماني ثولي الاقتصاد يقوى ولا ذو اما les Européens ولا اما الامريكان ولا pourquoi pas ما نمشي نخسن عاش نمشي ديال الفقر ونخشن عاش ديال الفقر نخسن عاش ديال ليكس نخسن تمورت تيلي تقوى كلش الناس mais malheureusement. هكا تنوني وطن لان كيغاتا ماوت ماسينيسا كتشمي تخدم تحملو تخدمو فصل ديال قبايليين ولا كتروح دا اوقات تسحب طاس طاس ايوا شو؟ لا جماعة رشيد ثلاث غوصة من هو قلان دي ثموت يجي تمازيغ التيلي يجي تمازيغ تبان يجي تمازيغ التاس سوغي القبايل قالت نظام القبايل قالت تشافن القبايل قالت موثن ويذر وذنكرش نكش غوسايا ونكرش غوسايا وذا نقلا نوشيني ذا من سنت مازيغ. C'est tout à fait normal خصها تروح غير سن وتغني غير سن وذي غير سن وتسم فوس قفوس نسن، puisque غير خبر ديايا les droits تمازيغ فهم غير سن وتجيش روحنا ادي مادام من القبيل تروح اش تمازيغ تمازيغ تولى تمازيغ. ونتشنين سعدا كم مرة في ال message نسعدهني إشاويين باللي القبايل هنا يتماثنا، القبايل jamais خصن غوسات تحلش الجزائر، jamais يتمورث، خصن الخير يتمورث، خصن الخير يتمورث، خصنا هذو غير غزات tellement زرين وزرين وزرين وزرين، خصنا تسوقير من كلش غزات. نتشد روحو القبايل غني القبايل وتغني غير القبايل وشنو غير نعني عمران سوي غير une chanson نخمي في تيزي وزو. فاش تهضر تزليت يعني؟ تهضر toujours في الثقافة، في السنة، في السنة، في ثمورثنا، ثمورث مازيغن، من كاين يقار ثمورث ثروان جرجر ذا زور سكزوران يركل ديكول نتا مازغا، نتا يقار ثروان لوراس ذا زور سكزوران يركل ديكول نتا مازغا. Bien sûr كاين لو كان وفير كل les chanteurs kabyles كامل اسوي غير سنتين، mais là projet السلام باش نخدم un album يكمل القبايلي، خصنا شنو la chanson اولا القبايلي mais لي la mélodie نو دي la mélodie شاوي، دي le style شاوي، دي le style شاوي، puisque غير un style شاوي يلها طاس، نخدم البلوز، ال country، الريغي، ال folk، كل خدمة نتني. Mais imagine اتيلي une chanson ses paroles تقبايلي دي le style انا شاوي توش غوصة تنقران غوصة هذا لاباس لاباس. ديال مليح مليح يكون هذا التصوير. هذه لي c'est un projet هذه لي c'est un projet هذه لي projet ان شاء الله. مولاش غالي قبل ما نكمل التكية نزرب اللي ماسين ساعة الصوت شكير غتخدم غير الشويق الشاوي. الشويق الشاوي. وين كي هو انا زرا كاين عندي شويق. ذا غريب وذا براياني ها يما يما يا حناما يا هو يا يما يا ماري ويما يا ثليدا يا غراه ودول غشا يما يما زيغن كلني لا. تنميرت ذا شويق سوزاليس سميس ذا غريب ذا برنامج. Oui. تكون سكسيرا مديرو ماسين نساء ما تمقلوض سنجد طور لحالة شاوي قبيلي سمازيغ ثم غادي تنفو كافا غادي تمازغ لحالة نسا كتوها تصفراح نا تسقراح نا مازال مشوار داشو ولا ولي. شينا رشيد اشننا mais toujours يلا وسيرن اسيرن يلا هذا راه نتشغل الحال الشاويين، راه الحال الشاويين باش تون la langue نسن تون ليلسن تون يدلسن جين ثمورث نسن سمحن لي كلش، سمحن لي كلش وكير يتغاب الحال وكي دياسة تايسدها النهار mais غادي تخمد مليح تولي تراعي مليح ديما يلا وسيرن اسيرن يلا وسيرن وغادي ولا كلشي الحال نس، غادي ولا كلشي الحال نس. مادام لاني يركازن ماكش كنت لا يغزاه، مادام لاني يركازن الا مبدل في موثا وبدل في لسايا وبدل في وشالايا كلشي غادي ولا غير باب الناس، اجي غادي يروح وغادي ولا غير باب الناس، غادي ولا كلشي غير باب الناس. الا وسيرن يلا وسيرن. تمام. اولا قالوا معها في لي زغير تي كيو 5 شحال سنينير تنمير تنقران نطيب في اللون الساعة سوي من الخير هذه اللي في اللون نس الخير تيكي 5 سنينير تنمير تنقران في كنوين والسلام غتيلي إنشان أمثايا غير شاويين غير شلحيين غير مزابيين غير ترقيين أني لاني مزيغن أدخلنا الطاسة نحوركنا الطاسة خدمة باش خدمة القبايل. السلام غادي للشيا غوسايا تيلي غري مزيغن كامل. وني اللي نقوى وني اللي نقدر وني اللي فوس بفوس وني غزة. تنميت ما سيدي صح تنميت مي دوسير قومور صرت محمد قران كيد نقوم بالواجب. تنميت. أيت ما يسمع كيد نساتا.